السلام علیکم۔ واجہ، چہ واجہ ڈاکٹر فضل خالق کتاب الس در یک قصہ وانی۔ امیت ءَ شمارا دوست بہ بیت۔ امیت ءَ شمارا دوست بیت۔ قصہ نام انت پریانی قصہ۔ گوش داریت، بے زحمت۔ بیت انت یک مردے و یک جنے۔ اے دوئیں جن و مرد سک باز گریب اتنت۔ سک باز گریب اتنت۔ یک روچے بیت اے مرد و جن پہ لاپ ءِ حساب ءَ باز بے وس بنت۔ گڑا جنین وتی مرد ءَ را گوشیت، تو مردینے ئے، ہشکا مہ نند۔ ساری ءَ مئی روچ شر گوزگ ءَ نہ انت۔ نوں اگاں کار مہ رسیت، ما نوں چہ شد ءَ جنجال بیں۔ تو برو کار ءُ روزگارے درگیج، تانکہ منی و تئی امروز دیمتر ءَ بروت انت۔ گڑا مرد آرا جواب دنت، گوشیت، شر انت، تو چش کن، من ءَ تو مرچی ہپت نان بدئے، من رویں کار و روزگارے کنیں۔ جنین وتی مرد ءَ را ہپت نان پچیت و دنت و مرد اے ہپتیں نانان ءَ زوریت و دیم پہ کار ءِ شوہاز ءَ درکپیت۔ مرد سجہیں روچ ءَ گردیت، بلے مرد ءَ را ہچ کار دست ءَ نہ کپیت۔ روچ ہم نیم ءَ کئیت و اوشتیت۔ روچ ہم نیم ءَ کئیت و اوشتیت۔ مرد ءَ را شد گپت۔ مرد کئیت یک چاہے کرا نندیت۔ وتی نانان در کنت و یک یک ءَ حساب کنان گوشیت، یکے ءَ وران، دو ءَ وران، سئے ءَ وران، چار ءَ وران، پنچ ءَ وران، شش ءَ وران، ہپت ءَ وران۔ اے مرد وتی نانانی حساب ءَ بیت و بلے چاہ ءِ توکا ہپت پری بنت۔ چاہ ءِ توکا ہپت پری بنت، آ ہم اے مرد ءِ ہمے گپان ءَ اشکننت۔ پریان دل جنت، چوش بیت کہ اے مرد مارا ہپتیں پریان بوارت۔ مارا ہپتیں پریان بوارت۔ پری حیران و پریشان بنت کہ چونیں مردمے کہ گوشگ ءَ انت، یکے وران، دو وران، سئے وران، چار وران، پنچ وران، شش وران، ہپت وران۔ آ وت مہ وت ءَ سلاہ و شور بنت کہ ما و اے مرد ءَ را ہچ نہ کتگ، نزاناں چیا مئی ورگ ءَ تیار انت۔ اے وڑا پریانی مستر ڈن ءَ در کئیت و مرد ءَ چاریت، اے مرد انت۔ گڑا پری جست کنت، تو مارا چیا ورگ لوٹ ئے، ہاں؟ مرد گوشیت، من نزانتگ شما ہپت پری اے چاہ ءِ تہا ات۔ من گوشتگ، بلکہ شما سک باز ات۔ من شمارا وران، من سک گژنگاں۔ پری گوشیت، تو مارا چیا ورئے؟ مرد گوشیت، من شمارا مہ وراں، منی شد نہ روت۔ من شمارا مہ وراں، منی شد نہ روت، گار نہ بیت۔ اے گپ کہ آ اشکننت، گڑا دراہیں پری در کاینت ڈنا و گوشنت، تو مارا مہ ور، تو ہرچی لوٹے ما ترا دییں، بلے ہدائے نام ءَ مارا مور۔ مرد گوشیت، شر انت، شما منا چے دئیت؟ اے ہپتیں گوشنت، ما ترا یک ہنچیں چیزے دیں، تو ہر چیز بلوٹے، آ ترا را رسیت انت۔ مرد ءَ چارت کہ اے شریں سوادے، پدا ہپتیں، پدا مفتیں، اے شریں سوادے و پدا مفتیں، من ہرچی بلوٹاں، آ من رسیت۔ مرد ءَ گوشیت، گڑا شر انت، شما منا اے چیز ءَ دے، بلے اے گڑا اے چی چیزے؟ بلے گڑا اے چی چیزے؟ گڑا اے چی چیزے؟ پری ءَ پسوی دات، گوشتی، ما ترا یک دیگے دیاں، تو ایشی ءَ پچ کن و ہرچی بلوٹے ترا رسیت انت۔ گڑا مرد ءَ گوشت، شر انت، من شمئے اے دیگ ءَ زوران، گڑا چونی کناں کہ منی ہر لوٹ پورا بیت، منی ہر لوٹ پورا بیت انت۔ گڑا پری ءَ گوشت، تو بس اے دیگ ءِ دپ ءَ پچ کن و ہرچی تو لوٹے ترا رسیت۔ مرد ءَ چہ پریاں دیگ ءَ زرت و آہان ءَ اجازہ کت و گل و شاداں گوں ہمے دیگ ءَ روان بوت۔ مرد ءَ را گرم ءَ گپت۔ مرد ءَ را گرم ءَ گپت و گورانی گت و گورانی دیمتر ءَ روگ ءَ نہ بوت۔ گپت و گورائے دیمتر ءَ، گورائے گوں دیمتر ءَ روگ ءَ نہ بوت۔ گڑا مرد کمے گرم سرد کنگ ءَ دیم ءَ زاہریں لوگے ءَ روت کہ اے بلک ءِ لوگے بیت۔ وہدے کہ مرد بلک ءِ لوگ ءَ سر بیت، گڑا بلک آئی را وشاتک و برآمد کنت و جستی کنت، نماسگ، مرچی ترا یک دیگے گوں، اے چونیں چیزے، چونیں دیگے؟ گڑا مرد آئی را جواب دنت، بلک، اے دیگ من ءَ پریاں داتگ۔ بلک جست کنت، اے چونیں پری بوتگ انت؟ مرد گوشیت، من ہمدا یک چاہے کرا نشتگاں۔ من گوشت کہ یکے وران، دو وران، سئے وران، چار وران، پنچ وران، شش وران، ہپت وران۔ من ءَ وتی نانان گون انت و وتی نانانی حساب ءَ گوشگ ءَ اتاں۔ گڑا اے ہپتیں پریاں ڈن ءَ دراتک انت و آیانی دل ءَ من زنا پہ ہمایانی ورگ ءَ گوشگ ءَ اوں۔ آہاں گوشتگ کہ مارا مہ ور۔ من ءَ اے دیگ اش داتگ کہ ایشی ءِ تہا مرچی ہرچی بلوٹے ترا رسیت۔ مرد ءَ چہ کہ باز دم برتگ ات و ژند ات، بلک ءَ ہم چارت کہ دیگ شریں، گڑا بلک آئی را گوشت، بابی، تو نوں آرام کن و دم برتگ ئے۔ مرد وتی سر ءَ ایر کنت و واب کپیت۔ بلک اے دیگ ءَ زوری چیر دنت۔ بلک اے دیگ زوری چیر دنت، آئی جاگہ ءَ دگہ ہمرنگیں دیگے ایر کنت۔ مرد چہ واب ءَ پاد کیت، گڑا ہمے دیگ ءَ زوریت و دیم پہ وتی لوگ ءَ روت۔ وہدے کہ مرد وتی لوگ ءَ سر بیت، گڑا جنی چاریت کہ مرچی منی مرد ءَ یک دیگے گوں۔ آ ہم حیران بیت۔ گڑا جستی کنت، اے چونیں دیگے؟ مرد ءَ جواب دات، اے دیگ من ءَ پریاں داتگ۔ آ وتی تمامی کسہ ءَ گوں کسہ ءِ نان ءِ ورگ ءَ حساب کنگ ءَ گوشیت کہ پریانی دل ءَ من پریان ورگ ءَ دلمانگ بوتگاں۔ آہاں گوشتگ، مارا مہ ور، ما ترا انچیں چیزے دیں، تو ہرچی بلوٹے ترا رسیت۔ گڑا من ہمے دیگش داتہ منا۔ نوں گڑا منا کار ضرورت نہ انت۔ من اے دیگ ءِ دپ ءَ پچ کناں، ہرچی کہ من لوٹاں، منا رسیت۔ مرد و جن دوئیں گل بیتنت۔ شام ءِ وہد نزیک ات۔ مرد و جن شام کت، گڑا آیان دیگ ءِ چکاسگ ءِ پیسلہ کت۔ دیگش وتی دیما کت و دپش پچ کت و ایشاں ہر چیز لوٹت، ایشاں نرست۔ اے بلے نہ زانگ اتنت کہ اے پریانی دیگ نہ انت۔ مرد و جن حیران و ہبکہ اتنت کہ چونیں دیگے کہ ہرچی ما لوٹیں، مئے لوٹاں ہچ وڑ پورہ کرت نہ کنت۔ گڑا جنین وتی مرد ءَ را دروگ بند کنت۔ مرد گوشیت، من چے زاناں، من ءَ پریاں ہمے وڑ ءَ گوشتگ۔ اے دگہ سہب بیت، گڑا مرد پدا وتی زال ءَ گوشیت، تو من ءَ ہپت نان بدے، من مرچی کار ءِ واستہ گیشتر تگ و تاچ کناں۔ جن پدا پہ آئی ہپت نان پچیت و ہپت نان پچیت و آر دنت۔ مرد چہ وتی لوگ ءَ در کیت انت پہ کار شوہاز ءَ۔ مرد ہما وڑ ءَ اد ءُ اود ءَ باز تگ ءُ تاچ کنت، بلے آئی ءَ کار نہ رسیت۔ پد سری ہما چاہ ءَ کپیت کہ ساری ءِ روچ ءَ اتکگ ات ءُ ہما وڑ ءَ گوشیت، یک ءَ وران، دو ءَ وران، سے ءَ وران، چار وران، پنچ وران، شش وران، ہپت وران۔ پری وہدے کہ اے گپ اش اشکننت، ہنچو ڈن ءَ در کاینت ءُ مرد ءَ گوشنت، ترا ما یک انچیں شریں دیگے دات، تو ہنگت مئے سرا چے نہ کپئے، مارا ورئے، اے چونیں وڑے ترا گون انت؟ گڑا مرد جواب دنت، گوشیت، مرد جواب دنت، گوشیت، اے چونیں دیگے شما داتگ منا؟ شما گوشتگ کہ ایشی دپ پچ کنیت، ہرچی تو بلوٹے ترا رسیت، تئی لوٹ پورا بنت۔ گڑا منا ایشی دپ پچ کتگ ءُ گوشتگ، من لوٹ پورا نہ بوتگ انت۔ گڑا پری آئی را گوشنت، شر انت، ما ترا دگہ چیزے دیں۔ مرد گوشی، شر انت، گڑا چی چیزے؟ پری گوشنت، آ چیز تو کمب یا مٹکہ ئے۔ آ چیز ڈلب کمب یا مشکہ ئے۔ ترا اے ڈلب دیں، ڈلب تہا ہرچی بلوٹے ترا رسیت۔ پری گوشیت، آ چیز ڈلب کمب یا مشکہ ئے۔ ترا اے ڈلب دیں، ڈلب تہا ہرچی تو لوٹے ترا رسیت۔ پری ڈلب ءَ مرد ءَ را دنت، مرد ءَ را دنت، آ ہمیشی زوریت ءُ وتی راہ ءَ گپت روت۔ وہدے کہ پری چاہ ءَ پترنت، ہما وڑیں مرد ءَ را پدا گرم گپت ءُ سری پدا ہما بلک ءِ لوگ ءَ کپیت۔ بلک چاریت کہ مرچی ایشی ءَ را دگہ چیزے گون انت۔ پدا جستی کنت، بابی، اے چونیں ڈلبے مرچی ترا گون انت؟ مرد بلک ءَ جواب دنت، بلک، اے من پدا ہما پریاں داتگ ءُ گوشتگش، تو اے ڈلب ءِ تہا ہرچ بلوٹے ترا رسیت انت۔ بلک چاریت، اے ہم شریں چیزے۔ مرد ءَ را گوشیت، بابی، تو دم برتگ، کمے آرام کن۔ مرد وپسیت، مرد وپسیت ءُ ژندی ءِ دمان ءَ واب کپیت۔ بلک اے دلو زوریت و جاہے چیر دنت و ہمیشی ہمرنگ دگہ دلوے آئی جاگہ ء ایر کنت۔ وہدے مرد چہ واب ء پاد کیت، گڑا وتی ہمے دلو ء زوریت، بزاں بدل بوتگیں دلو ء زوریت و روت دیم پہ لوگ ء۔ جنین پدا ہمے جستی کنت، اے چونیں دلوے ترا گون انت؟ مرد جواب دنت، اے دلو ہما پریاں داتگ و ہمے وڑ ء منش گوشتگش، تو ہرچی بلوٹے ترا رسیت۔ جنین گوشیت، چو مہ بیت کہ اے ہما دیگ ء وڑا بہ بیت۔ مرد گوشیت، من نزاناں، من ء پریاں داتگ و پریاں ہنچو گوشتہ۔ جنین گوشیت، شریں، باریں مرچی شام ایشی ء چاریں، اے باریں چونیں کنت، چون کنت۔ وہدے کہ شام نزیک بیت، گڑا مرد دلو ء دپ ء پچ کنت و ہرچ کہ ایشان لوٹنت، ایشان نرسیت۔ گڑا دوئیں مرد جن حیران بوتنت۔ مرد ء را جنین ء گوشت، ترا زیکیں دروگ بس نہ انت، بس نہ اتت، نہ اتنت، تو مرچی دگہ یک دروگے بست۔ مرد ء گوشت، من دروگ ء بندگ نہ زاناں، من دروگ بندگ ء نہ آں۔ گڑا اے مپتیں پری، اے ہپتیں پری دروگ بندگ ء انت؟ جنین ء گوشت، گڑا تو برو پریان ء جست کن و بگوش، ایشی چونیں دلوے شما من داتگ، ہرچی من لوٹاں، من لوٹاں، من لوٹاں، پچ اش پورا نہ کنت۔ گڑا مرد گوشی، شر انت، من رواں۔ من رواں۔ تا ہمدے منتا آدے قسمتی پد وانیں۔ انشاءاللہ شی قسمت اولی ہیں، آدے قسمتی پد وانیں۔